علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ فرید بلوچ آں، شہر شال سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا صحت و سلامت بکنت و ہر کجا کہ ہستیں، ہچ گناہ سکی و سوری مگنداتیں۔ ہمیشہ دعا کنیں کہ اللہ رب العزت بین مئے قوم، مئے راج اتفاق و اتحاد ایجاد بکن۔ ہنچو کہ فرمائشیں کو در کلیپ گذشتہ، بعد از چی کہ تنبورہ ما تنظیمی ردانت، چونی تنظیم کنین و خرکیں جاگہ ردانت، چونی تنظیم کنین۔ بعد از شان نو نوبت چیو، نوبت ساز کنگ تنبورہ۔ تنبورہ چونکا ما ساز کنیں۔ و ہما برنامہ کہ ارائیں دات، ہما دا ٹیونر، اے دوئیں سیم، سیم اولا، سیم دوما۔ سرے جی انگلیسی، جی۔ شرپ کنیں سرے دی انگلیسی۔ بام ہمیشہ جہلترو، ہمیشہ بام جہلترو۔ اے بام گو بام سروز ہمساز بوت۔ اے دوئیناں گو زیل سروز ہمساز بیں۔ البتہ اگر جہل جنگ بیں سر ایف ساز بو، اگر بالا جنگ بو سر جی ساز بو۔ اے راہکار سادہ۔ نون بعد از چی کہ اے راہکار ما بلا بوتیں، انچو کہ عرض کو، اب برنامہ مارا بساز نزدیک کن۔ مارا بساز کرتیں نزدیک کن۔ بعد ذہن ما وت کشت، وقت کہ سیم سازو، چا؟ ای سیم صدایر حالت ماندگاری حال تواری سبک کو۔ مادامی کہ تواری خفہ ببو، یعنی سیم ما ساز نہ ہو۔ وقتی کہ صدای گنگ ببو، سیم ما ساز نہ ہو۔ ادا تنبورہ ما ساز ہو۔ نو حالا ما بیاں یک لحظہ کوئی گونی جنیں۔ چہ آواز گار بو۔ شپدیں ساز کو برابر بو۔ پس ساز کنگ تے ساز مہم ہو، خیلی مہم ہو ساز کنگ۔ نو بعد از چی کہ ما ساز کو، دوستان مراجعہ کریں، چونکا ما مثلاً تنبورہ اولیکی پنجہ ما چونکا بسکیں۔ چہ ہر سازے را تا زمانے کہ نوتان موسیقی بلد مبئے، ہچ سازے بلد نبئے۔ یعنی ہما سارے گاما نوت تے سرود فرق کنیں، تے رباب فرق کنیں، تے بینجو فرق کنیں، تے تنبورہ ہما۔ نو تنبورہ لہتے دوست چو بے حالا تنبورہ جن چو۔ انگوشت چوش جا۔ ایشی نہ ہو تنبورہ چوش نہ جنے۔ کسی را پہ کہ بنیادی تنبورہ بسکیت، اول اے انگوشت۔ انگوشت، ادی یارے چا یک، یک، و چی بر گردے دو۔ یک، دو، یک، دو، یک، دو۔ تا ایشی کہ دستی گو سیم آشنا بو، دستی روان بو، نو پدا ایشی را گرچے تبدیل کن بچے، چہ جک جک، جک جک، جک جک۔ در آئندہ، بلے اول چے، اول بنیادی ہمشو باید اول راحت وتی ایشی استدا۔ اے دست بیار ادا، بارتی بالا یک و دو، یک، دو، یک، دو، یک، دو، یک، دو، یک، دو۔ نو باید اصولی برو دیما۔ نو زمانے کہ ایشرا تمرین کن، دست گو سیم آشنا بیں، دست سر سیم روان بیں۔ نو گڑشرا ہما پدا تبدیل کن بچے جک جک، جک جک، جک جک، جک جک۔ یا مثلاً جنگ جک، جنگ جک، جنگ جک۔ گڑا در آئندہ دگہ روان بوت۔ پس چے تمبورہ چنہ ہو مس چو بے آلات۔ آئی کہ چو بے آلات جنگ بو، آئی سیتار ہو۔ سیتار ہو کہ منطقہ خراسان و منطقہ بیرجند و اے منطقہ یہ جنن۔ پس دوستان توجہ کنے، تمبورہ وت آ سازے، سیتار فرق کن۔ نوں بازیں دوستانی آئیں مراجعہ کنیں، برحسب وظیفہ وت بخاطر چی کہ برای وت قوم کسانیں خدمت بکنیں۔ وظیفہ وت دانیں کہ کسانکیں کلپان ارائہ بدیں تا ایشی کہ دوستان استفادہ کنیں۔ خیلی کار راحتی و یہ۔ اول باید دست ہچ ادنا نادے، اصلا دست ادا منا۔ تک دست روان بو، یک، دو، یک، دو، یک، دو۔ ادا دست بخاطر چی نادیں کہ ایشی گرم گرم بکن۔ بل زمانے کہ دست ادا روان ببوت، ادا روان ببوت، سرسیم گیر مکن۔ نوشی باید یواش یواش تمرین بکن تا دستی روان بو۔ ہر وقت دستی روان بو، نون توان کہ گڑا ادا دگہ دست وت بنادے تو سر تمبورا راحت کار کن۔ یک راہیشی۔ پدا دو پنجہی دگہ فرق کن، سہ پنجہی فرق کن، چار پنجہی فرق کن۔ نو پدا تو ہمیں پنجہیاں دوبارہ رنگ ایت۔ آئندہ در آئندہ انشاءاللہ اگر خداوند عمر دا کم کم توضیح دیں۔ امید کنیں کہ اے کسانکیں کلپ مورد پسند قرار بگریت۔ و امید کنیں کہ اللہ رب العزت صحت و سلامتی بدنت و اے پریشانی کہ مروت دنیا کپتا، اللہ پاک اے پریشانی ہر چی زوتر قدرت کاملہ وت گار بکن و از تمام واجہان درخواست کنیں برای ما و برای تمام انسانان دعا بکنیں، اللہ گنجیں رحمتان باور۔